إلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم، وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصالحين، وإلى حضرة من ماتوا منا. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. استغفروا ربكم إنه كان غفارا. أستغفر الله العظيم. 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 يا الله يا رحمن يا رحيم. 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 يا الله يا رحمن يا رحيم.
يا الله يا رحمن يا رحيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله واستغفر الله. أسألك الجنة وأعوذ بك من النار.
أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله وأستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم أعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم
اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين اللهم إنك عفو تحب العفو فاعف عني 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 بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 صلى الله على
محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്ലിസ് നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, എല്ലാ ന്യൂനതകളും പരിഹരിച്ച് കബൂലാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ, വിശുദ്ധമായ ഖുർആൻ പാരായണം എല്ലാത്തിൻ്റെയും മിസ്ലായ സവാബ് മുത്തു ഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഒരുപാട് തവണ അവിടം പോയി സ്വലാത്തും സലാമും ചൊല്ലാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഷഫാഅത്ത് ലഭിക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ ചേർക്കണേ റഹ്മാനെ. അവിടുത്തെ തൃക്കരങ്ങളിൽ നിന്നും ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണേ റഹ്മാനെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടൊന്നിച്ച് സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂടാനുള്ള സൗഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് തന്നനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഒരുപാട് ആളുകൾ, മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെ ഹളറത്തുകളിലേക്കും ഞങ്ങളുടെ മജ്ലിസിന്റെ മിസ്ല സവാബ് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവരുടെ ഖബറിനെ നീ സന്തോഷത്തിലും റാഹത്തിലുമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അവർ നേരിടുന്നുവെങ്കിൽ ഈ ക്ഷണം തന്നെ, ഈ സമയം തന്നെ അല്ലാഹുവേ, നീ അത് ഉയർത്തിക്കളയണേ റഹ്മാനെ. അർഹമുർറഹീമായ അല്ലാഹ്, സ്വർഗീയ അനുഗ്രഹങ്ങൾ ലഭിക്കുന്ന ഖബറുകളായി അവരുടെ ഖബർ നീ മാറ്റണേ റഹ്മാനെ. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളും ഖബറിലേക്ക് ചെല്ലുന്ന സമയത്ത് ഞങ്ങൾക്കും നീ തുണയാകണേ റഹ്മാനെ. സ്വർഗത്തിൻ്റെ അനുഭൂതിയുള്ള ഖബറാക്കണേ റഹ്മാനെ. നരകാഗ്നിയാക്കല്ല റഹ്മാനെ. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, മുൻകർ നക്കീറിൻ്റെ ചോദ്യങ്ങൾക്കുള്ള ഉത്തരം നല്ല രൂപത്തിൽ നൽകാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, ഖബർ ആദ്യത്തെ വീടാണ് ബർസഖ് ജീവിതത്തിലെ. അത് അവിടെ ജയിച്ചാൽ ബാക്കിയുള്ളതെല്ലാം വിജയത്തിലായി എന്ന് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പഠിപ്പിച്ചതാണ്. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, ഖബറിൽ ഞങ്ങളെ വിജയിപ്പിക്കണേ റഹ്മാനെ. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, ഖബറിലെ അദാബിനെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. മഹ്ശറിലെ അദാബിനെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. നരകത്തിലെ അദാബിനെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. റഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, നിന്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ പൊതിയണേ അല്ലാഹ്. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, ഈ വിശുദ്ധമായ റമളാൻ മാസം അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പ്രതികൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ പെടുത്തരുത് റഹ്മാനെ. അർഹമുർറഹീമായ അല്ലാഹുവേ, ഇനിയും ഒരുപാട് റമളാനുകളെ സ്വീകരിച്ച് സുഹൃത്തുക്കളെ കൊണ്ട് ധന്യമാക്കാൻ അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇത് അവസാനത്തെ റമളാനാക്കല്ല റഹ്മാനെ.
റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പാപങ്ങൾ പുറത്തു തരണേ അല്ലാ. ചെറുതും വലുതുമായി രഹസ്യവും പരസ്യവുമായി ഒരുപാട് തെറ്റുകൾ ചെയ്തു പോയിട്ടുണ്ട് അല്ലാ. അല്ലാഹുവേ, എല്ലാം നീ പുറത്തു മാപ്പാക്കി തരണേ റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാഹുവേ, നിന്നെ ധിക്കരിച്ചു കൊണ്ട് ചെയ്തതല്ല, സാഹചര്യങ്ങൾ കടിമപ്പെട്ട് ചെയ്തു പോയതാണ്. അല്ലാഹുവേ, നീ മാപ്പാക്കണേ റഹ്മാനെ, നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഈ വിശുദ്ധമായ റമളാൻ മാസം നീ ഒരുപാട് ആളുകളെ നരകത്തിൽ നിന്നും മോചിപ്പിക്കുമെന്ന് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പഠിപ്പിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, അത്തരക്കാരിൽ ഞങ്ങളെ ചേർക്കണേ റഹ്മാനെ. നരകത്തിൽ നിന്നും മോചിപ്പിക്കപ്പെടുന്നവരിൽ ഞങ്ങളെ ചേർക്കണേ അല്ലാ. നരകം തൊടാതെ സ്വർഗത്തിൽ കടക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ ചേർക്കണേ റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ ഒരുപാട് ആളുകൾ രോഗികളുണ്ട്. കഴിഞ്ഞ മജ്ലിസിൽ ഒരുപാട് ആളുകൾ കമൻറ്റ് ബോക്സിലൂടെ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. രോഗമുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ ആജിലായ കാമിലായ ഷിഫ നൽകണേ റഹ്മാനെ. മാരകമായ അസുഖങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളെ കാക്കണേ റഹ്മാനെ. ഉള്ള എല്ലാ രോഗങ്ങളും നീ ഷിഫയാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കുടുംബത്തിലും മറ്റുമായി രോഗികളുണ്ട്. എല്ലാവർക്കും നീ ഷിഫ നൽകണേ റഹ്മാനെ. ഷിഫ നൽകണേ അല്ലാ. കാമിലായ ഷിഫ നൽകണേ റഹ്മാനെ. കടമുള്ള ആളുകൾ പ്രയാസം പറഞ്ഞു ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, ചെറുതും വലുതുമായി എന്തൊക്കെ കടങ്ങളുണ്ടോ എല്ലാം വീട്ടാനുള്ള മാർഗങ്ങൾ നീ തുറന്നു തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, കടക്കാരായി ഞങ്ങളെ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാഹുവേ, സാമ്പത്തികമായിട്ടുള്ള സ്രോതസ്സുകൾ ഞങ്ങൾക്ക് നീ തുറന്നു തരണേ റഹ്മാനെ. ഇസ്സത്തോടെ ജീവിക്കാൻ നീ ഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങൾക്ക് മറ്റൊരാളുടെ മുന്നിൽ കൈനീട്ടേണ്ട ഒരവസ്ഥ ഞങ്ങൾക്ക് നീ വരുത്തല്ല റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാഹുവേ, മക്കളില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, സ്വാലിഹായ സന്താനങ്ങളെ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നൽകിയ മക്കൾ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ. ഇരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന സ്വാലിഹായ സന്താനങ്ങളാക്കണേ റഹ്മാനെ. ലഹരിക്കടിമപ്പെടുന്ന മക്കളാക്കല്ല അല്ലാ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാഹുവേ, നല്ല അനുസരണയുള്ള, നല്ല പഠിക്കുന്ന, നല്ല നിന്നെ പേടിച്ച് ജീവിക്കുന്ന മുത്തഖീങ്ങൾ കഴിയുന്ന നല്ല മക്കളായി ഞങ്ങളെ മക്കളെ നീ വളർത്തണേ റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾക്ക് ഗുണം ചെയ്യണേ അല്ലാ. അവർക്ക് കരുണ ചെയ്യണേ റഹ്മാനെ. റഹ്മത്ത് കൊണ്ട് നീ പൊതിയണേ അല്ലാ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാഹുവേ, വീടില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് അല്ലാ. അല്ലാഹുവേ, നല്ല നല്ല വീട് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അതിനുള്ള എല്ലാ മാർഗങ്ങളും നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. വീട് പണി തുടങ്ങി പൂർത്തീകരിക്കാൻ പ്രയാസപ്പെടുന്ന ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ മാർഗങ്ങൾ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാഹുവേ, മറ്റ് പല പ്രയാസങ്ങൾ പറഞ്ഞ് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെ മുറാദുകളും നിനക്കറിയാം. ഓരോരുത്തരുടെ മനസ്സിലുള്ള ആവശ്യങ്ങളും നിനക്കറിയാം. അല്ലാഹുവേ, ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത എല്ലാവരുടെയും എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസുലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. നീ ഹാസുലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നിന്റെ ത്വാഅത്തിലായി നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിസ്കാരം ഖളാ ആക്കുന്ന ആളുകളിൽ ഞങ്ങളെ പെടുത്തല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ, നിസ്കരിക്കുന്ന നല്ല രൂപത്തിൽ നിന്നെ ഭയന്ന് ജീവിക്കുന്ന നല്ല മുഅ്മിനീങ്ങളായി ഞങ്ങളെ നീ വളർത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, മരണം ഖൈറാകുന്ന സമയത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ എന്ന കലിമ ഉച്ചരിച്ച് ഈമാൻ സലാമത്തായി സ്വർഗത്തിൻ്റെ ഫോട്ടോ കണ്ട് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുന്നാര പൂമുഖം കണ്ട് സന്തോഷത്തോടെ ഈ ലോകത്തോട് വിട പറയാൻ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാഹുവേ, ഇബ്ലീസിൻ്റെ ഷർറിൽ നിന്ന് കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പിശാചിൻ്റെ ഷർറിൽ നിന്നും കാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഖബറിൽ നീ തുണയാകണേ റഹ്മാനെ. മഹ്ശറിൽ തുണയാകണേ റഹ്മാനെ. അർശിൻ്റെ തണൽ തന്ന് അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാ, സ്വർഗത്തിൽ മുത്തുനബി തങ്ങളുടെ സുഹബത്ത് നൽകണേ റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാ,
ഞങ്ങളെ ആരെയും നരകാഗ്നിയിലേക്കുള്ള വിറകുകളാക്കല്ല റഹ്മാനെ. അർഹമുർ-റഹീമായ അല്ലാ, ഞങ്ങളെ മജ്ലിസ് നീ കബൂലാക്കണേ അല്ലാ. ഈ റമദാൻ കൊണ്ട് വിജയിക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ലൈലത്തുൽ ഖദ്ർ കൊണ്ട് വിജയിക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ ചേർക്കണേ റഹ്മാനെ. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه وما ذكرناه وما صليناه إلى حضرة حبيبنا محمد صلى الله عليه وسلم وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين. اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم وكرامة على كراماتهم. اللهم أفض علينا وعلى أهالينا وعلى من ماتوا من فيوضاتهم وأسرارهم يا أرحم الراحمين. اللهم وإلى حضرة من ماتوا منا من آبائنا وأمهاتنا وأساتذنا ومن تعلق بنا يا أرحم الراحمين. اللهم اجعل ثواب قراءتنا وبركة دعائنا فداء لنا ولهم وفكاكا لنا ولهم عن النار. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورنا ولا قبورهم حفرة من حفر النيران. اللهم آنس وحشتهم وآمن روعتهم ونفس قربتهم ونور محلتهم وارفع درجتهم وكلنا ولهم وليا وبنا وبهم حفيا. اللهم إن كانوا محسنين فزد في حسناتهم وإن كانوا مسيئين فتجاوز عن سيئاتهم. اللهم اجمع بيننا وبينهم في دار جناتك النعيم مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم حسن مرادنا يا محسن المرادات. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات. اللهم ادفع بلياتنا يا دافع البليات. اللهم اشفنا واشف مرضانا وارحمنا وارحم موتانا بحق هذا الشهر المبارك يا أرحم الراحمين. اللهم اجعلنا من الفائزين بشهر رمضان. اللهم اجعلنا من الفائزين بليلة القدر التي هي خير من 1000 شهر. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.